تربت ءِ دمگ بگی ءِ نامداریں شخصیت میر قادر بگی ءِ بیٹک ءَ جمعہ ءِ بیگاہ ءَ یک کارنر جلسہ ءَ کنگ بوتگ۔ اے نندانک سیاسی ءُ چاگردی راہشون ایاز قادر بخش ءِ چیردستی ءَ کنگ بوتگ۔ اے مراگش ءَ بگ، مہری، کلاتک، پیری کہان، گونا، مزاری کہان، گلشن آباد، سری کہان، جوسک، کوگدان، دشتی بازار ءُ سنگانی ءَ ہوار بازیں دمگاں چہ سیادی داروکیں ورنا ساڑی بوتگاں۔ اے مراگش ءَ ایاز قادر، اسلم قادر، کامریڈ بشیر احمد، داؤد افضل ءَ تران کنان ءَ گوشتگ، پی این پی عوامی نیشنل پارٹی ءُ بی این پی منگل ءِ کارکردگیاں چہ من ءُ ادے دمگی مہلوک سک دلگرانیں۔ روڈ ءُ یونیورسٹی بزگیں نیزگاریں مہلوک ءِ واستہ جوڑ نہ بوتگاں، چیا کہ مہلوک دو وہد ءِ نان ءِ واستہ تکانسریں۔ آ نہ وتی چکاں شریں یونیورسٹی ءُ میڈیکل کالجاں وانینت کناں، نہ ہی شریں گاڑی ءَ زرت کناں کہ سیل سواد بکناں۔ نیزگارانی جنجال لین، آپ ءُ بے روزگاری انت۔ نیزگاریں مہلوک مدتے بیت کہ اشاں چہ زبہر انت۔ ہمے واستہ پی این پی عوامی ءَ ہوار ایدگہ گلاں چہ استعفی دئیگ ءِ جار ءَ جناں۔ مراگش ءَ پد ایاز قادر ءَ وش نیوز ءَ گوں گوشتگ کہ چہ نیشنل پارٹی بہ بی یا پی این پی عوامی بہ بیتیں یا ایدگہ پارٹی بہ بنتیں، اے چہ درسیں پارٹیاں چہ لاتعلق انت ءُ درسیناں چہ سزاراں ءُ انشاءاللہ آئندہ ما اشانی گوما ہمکوپگ بیں، دیما کنزیں، انشاءاللہ اشانی حق تلفی نہ بی۔ ما فی الحال کہ اے اسٹارٹ اپ زرتا، ما آزاد، فی الحال کہ ما آزادیں علاقہ ءَ چہ تعلق داریں، ما ساریا قید بوتگیں گوں باقی پارٹیاں، نوں ما آزادیں ءُ عوام بھی آزادیں، منی گوما ہمکوپگیں، ما ایز اے آزاد امیدواریں فی الحال کہ الیکشن بکنیں، بلے مختلفیں پارٹیاں چہ مارا دعوت دیگ بوتا ءُ پارٹی ٹکٹ بھی آفر کنگ بوتا کہ تو بیا شمولیت بکن ءُ مئے پارٹی ءَ ما ترا ٹکٹ دیں۔ بلے فی الحال ما حتمی فیصلہ نہ کتا، انشاءاللہ دیما چاریں کہ کوام پارٹی مارا سوٹیبل لگی، گڑا ہما پارٹی نیمگا شتیں یا آزاد امیدوار الیکشن کنیں۔ وش نیوز کیچ۔